گجر شجاع والا بروڑ دا۔ چلو۔ ڈھیر نہ کر، عزت دار تے وی کر دے۔ ہاں، پھر۔ اوے بھیݨ کوئی آئے رٹ مارݨ والا، دھی کڑ ویلا نکل ڳئی۔ بھیݨ کوئی آئے تیرا عزت کیتے کتے دا پترا۔ جائیں گریڑی بھیݨ کوئی چوکھا لن پٹے۔ انصاف ہے۔ بھیݨ کوئی توں مسلمان ہی کائنی ویں، کیویں مسلمان کائنی ویں؟ او پٹرول سٹ کے پولیس نال رلا کے آن کے انہیں کوں بھا لائی قرآن مجید دے اندروں، وے دھی چود اندروں جھاتی پاون، ݙر کرو بھیݨ کوئی ہے ٻاہروں پٹرول سٹ کے میں اچھل ݙتے بھا لڳی کہ لعنت ہے بھیݨ کوں نہیں لعنت دلائیں۔ تیݙی ماں کوں یا اے تیݙی ماں چیلنج میرے اگر آ ڳئی تاں زندگی رہ ڳئے تاں۔ توں آ بھیݨ کوئی ہے میل بݨدن۔ تیݙے نال اساں عزت کیتے، چنڳائی کیتے، اساں کہ رٹ مار کے توں ول ویسے سارے قومے نال جھیڑا ہے، سارا کوئی اساں نہ ڈکیٹی کریندے پئے، نہ کوئی واردات کریندے پئے، کشے کائنی، سارے قومے نال جھیڑا ہے۔ بھیݨ کوئی ہے جو ہتھ کپڑ ݙیکھ کے توں ٹریا ہے، تیرے واسطے اتھاں لاتھن۔ آ ہݨ آ، کوئی ڳالھ کائنی، توں 100 ڈالر کیتے مشکل کائنی، اساں تیرا صرف عزت کیتے، توں چنڳائی کیتے، اساں کہ رٹ توں مسلمان ہی کائنی، میں تیکوں میں آہدا پیا، واضح ٹھیک ہے۔ آپ کے بھیݨ کوئی ہے، پولیس کو تو ہم لوڑا دیتا ہے 24 گھنٹے۔ اگر ایک بندے دے صرف ہتھ کٹے ہن، بھیݨ کوئی ہے، تیکوں احساس تے ساڈھے چھی بندے موئے کھڑے، انہاں نے چھری نال کوہ سٹے نے، او تیکوں احساس نہیں تھیندا۔ بھیݨ کوئی آئے تو لوک دا ٹر کے آندے دریا سے بدمعاش لا دی کہیں کے۔ بدمعاش ہے تو اپݨے دشمن واسطے بدمعاش ہے، ایک عوام دے خاطر۔ دست مگر مسلمان ہے، شاہ قرآن اصل شاہ مسلمان ہے۔ میری ڳالھ سݨ، اساں ہتھ بندے دے کٹے، اساں ہیں مسلمان، طریقے نال سب ویڈیو بݨا کے بھیجے۔ ݙوجھی ڳالھ ہے، توں مسلمان کائنی ویں، کیویں کائنی ویں؟ توں قرآن مجید کوں ساڑے، توں بھا لائے کوٹھے کوں، ناجائز کوٹھے ٻنے کوں بھا لائی، بھیݨ کوئی تیرے وچ انصاف کائنی، منہ کوں لعنت ہی ماں کوئی۔